بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار 12 صفر المظفر، 18 اگست، 4 بھدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل ویڈیو نہیں سے بݨا سڳے، اوندا ریزن اے ہے کہ مسلسل بارش چلدی رہ ڳئی ہے۔ جمعہ سویرے 2 وڄے کنوں جو بارش شروع تھئی ہے نا، اڄ سویرے تقریباً 5 وڄے بارش سٹاپ آ تھئی ہے۔ کہیں ویلے تیز، کہیں ویلے مٹھی، مسلسل چلدی رہ ڳئی ہے۔ ایہو جے گھنٹہ 15 منٹ ولا تھیوے پرکرا۔ او بارش جیڑھی او نقصان ہی کائنی کریندی۔ اے چوکھا ہے۔ او بارش نقصان نہیں کریندی، بارش ایہا نقصان کریندی ہے جیڑھی ڈھیر کھڑ ونڄے۔ کھڑ مڑ، کھڑ مڑ۔ چوکھا ڄاڑے کھڑی ہے، آفے تریمݨے دی عزت ہے۔ غستان ہن، او بھریے کھڑے ہن۔ بھلا ساݙے پاسے تے رواج ہے، تہاݙا پتہ کائے نہیں، جھڑ جو واپڈا والے پریں ݙیہدن نہ تھیا کھڑے، بجلی کوں بند کر ݙیندن۔ پتہ نہیں نہ کوئی اندھاری آئی ہے، نہ کشا آئی ہے، بارش تے ہئی پئی، بجلی دا ناں نشان کائے نہیں۔ فون کرو، فون نہیں چاوݨا۔ اوہے لائن مین جیڑھے بجلی دے بل آوݨ دے واسطے چھی چھی فون کریندن، اے سئیں بل آ ڳئے، اچھا سئیں آ ڳئے، ساکوں پتہ ہے۔ اڄ سئیں مقررہ تاریخ ہے، بجلی دی شام تئیں ادا کر ݙیوائے۔ ٹھیک ہے سئیں۔ ولا سویرے فون کریسن، بل بھریج ڳیا سئیں؟ پتہ نہیں، ہݨ لوکیں کوں میں فون کر کر ہٹ پیا، انہیں فون نہیں چاتا۔ ولا کرو اتے ہائر اتھارٹیز کوں کمپلینٹ، ولا گلے ہوندن، یار دوست ہوں، بھرا ہوں، ساکوں ݙسیا چا کرو، اتے ساݙی شکایت کریندو۔ اے تے چنڳی ڳالھ کائنی، پتہ نہیں بندہ کݙے مرے۔ خیر، انہیں دا تے آسرا ہی کائنا ہا۔ سولر سسٹم ہے، اوندا انورٹر جیڑھا ہے، او بجلی آسمانی دی وجہ، او وولٹیج شاید زیادہ جو تھین، اوں ٹھاکا جا مارے۔ اوندے بعد سولر ہا ہی کائنا، سجھ ہووے ہا تے مطلب سولر سسٹم کم کرے ہا۔ یو پی ایس 5-6 گھنٹے تاب آندی ہے، اوندے بعد ختم۔ لہذا ویڈیو ہیں واسطے نہیں سے بݨا سڳے۔ بارش دی اے صورت حال ہے کہ سندھ پچھو چا ہے پئی، لاہور پچھو چا ہے پئی، جݙے پچھو چا بارش ہئی پئی۔ اور بارش اتنی تھئی ہے کہ ڳلیاں، نالیاں، نہر دا منظر پیش کریندے پئے ہن۔ دیہاتیں دے وچ حالانکہ پاݨی پیوݨ دی یا نکلݨ the capacity ٻہوں زیادہ ہوندی ہے، لیکن اوندے باوجود اتھاں ہی سڑکاں، راہ رستے جیڑھے ہن، او نہر دا منظر پیش کریندے پئے ہن۔ اے تساں ݙیہدے پیو ویڈیو، اے دیہات دے ترائے مختلف جاہیں دی ویڈیو ہے۔ تساں آپ پاݨی دی صورتحال ݙیکھ سڳدو، کتنا زیادہ پاݨی ہے اور کتنی گمبھیر صورتحال ہے۔ خیر، اساں لوگ جیڑھے سے نا، چند ݙینہہ پہلے دعائیں پئے منگدے ہاسے کہ اللہ سئیاں مینہ ݙے، موسم خوشگوار تھی ویسی، نہر بند ہے، ساݙیاں سریاں سکدیاں پئن، ساݙے فصلیں کوں ضرورت ہے۔ ولا جیڑھے ویلے اللہ تعالیٰ ݙتی ہے نا بارش، ہݨ دعائیں پئے منگدوں کہ اللہ سئیاں ہیں کوں ہݨ بس کر، اساݙے وچ مزید گنجائش کائنی برداشت کر سڳݨ دی۔ اوندا ہک ریزن ہے، اوندا ریزن اے ہے کہ لوکیں دیاں دیواراں ڈھہہ ڳن۔ لوکیں دے خستہ حال جیڑھے کمرے ہن، چھتوں ہن، او شودے ڈھہہ پن۔ اور فصلاں جیڑھیاں جیڑھیاں تقریباً کاشت تھیاں کھڑیاں ہن، انہیں کوئی ہݨ فائدہ کائنی تھیوݨا، ہݨ انہیں کوں نقصان تھیوݨے۔ صرف چاول دی فصل ونڄ نہ ونڄ، اونکوں فائدہ وی تھیسی، اونکوں ضرورت وی ہئی۔ لیکن اوندے علاوہ تل دی فصل تھی ڳئی، کپاہ دی تھی ڳئی یا کہیں ٻی قسم دی فصل تھی ڳئی، اونکوں تاں خیر دے نال بربادی آ ڳئی ہے۔ شہریں والے اپݨی جاہ دے اتے پٹیندے پئن کہ ساݙا گھروں ٻاہر نکلݨ جیڑھا ہے نا مشکل تھی۔ واقعی ڳالھ ہے کہ اتنی زیادہ پاݨی ہے، واقعی او شودے آ ونڄ نہیں سڳدے کہیں پاسے، بس پریشانی ہی پریشانی ہے۔ ولا تھی ڳیا رودکوہی والا سلسلہ، اتھاں ماشاءاللہ گڑدھال لڳا کھڑے۔ سپیکر ٻدھی تے گاݙیاں دے اتے اعلان ودے کریندن، محفوظ جاہیں دے اتے چلے ونڄو، فلانا ریلا آندا پئے، فلانا ریلا آندا پئے۔ دریائے سندھ دے وچ پاݨی دی سطح ودھݨ پئے ڳئی ہے، کچے دے لوکیں کوں اعلان کریندے پئن کہ تساں محفوظ مقامات تے چلے ونڄو۔ ہݨ ٻیا جیڑھا کجھ لوکیں دا فائدہ تھیوے نہ تھیوے، اے جیڑھے ڈھولے ٻیٹھن نا افسر شفسر، اے امداد جیڑھی ہوسی اونکوں ونڈݨ دے وچ پچھے چنڳے بھلے انہاں دے گزارے تھی پوسن۔ ہݨ ہک الرٹ آیا پیا راجن پور انتظامیہ دی طرفوں، میں او تہاکوں پڑھ کے سݨوینداں چا۔ راجن پور وݙے رودکوہی سیلاب دا خطرہ ہے۔ راجن پور رودکوہی نالے قابو کنے ٻاہر تھی ڳئن، 2022 کنوں زیادہ سیلابی پاݨی برآمد تھیندا پئے۔ اے لکھدے پئن، درہ کاہا سلطان کنوں 91,556 کیوسک دا ریلا آندا پئے۔ ولا نالہ کالا بگا 27,640 کیوسک، درہ چھاچھڑ 41,344 کیوسک، راجن پور پٹوخ، نالہ سوری تے زنگی کنوں سیلابی پاݨی برآمد تھیندا پئے۔ راجن پور، سیلابی نالوں کے پانی سے بیشتر علاقوں کے راستے منقطع۔ سیلابی پانی سے حاجی پور، چک شہید، میراں پور، فاضل پور سمیت دیگر علاقوں میں شدید سیلاب کا خطرہ۔ دریائے سندھ میں پانی کی وافر مقدار کے باعث کچے میں مقیم لوگوں کو محفوظ مقامات پہ جانے کی ہدایت کر دی گئی ہے۔ ہݨ انتظامیہ متحرک، امدادی کیمپ لڳ ڳئے ہن، مطلب اوندے وچ محکمہ صحت ہوسی، سارے ہوسن، پچھے مݙیاں ملسن، کجھ اڳوں تے ݙیسوں، ٻہوں ساری آپ رکھیسوں۔ سیلاب دا ایہو فائدہ تھی پوندے انہیں لوگیں کوں، شاید ہیں واسطے کوئی مستقل انتظامات ہی نہیں کیتے ویندے کہ بھئی چلو پاݨی اوسی، لوگیں دے تھیسن نقصان، کجھ ملسی، ولا اونکوں من مرضی دے اتے ونڈیسوں، کھوسوں پیسوں۔ بس میں تے ایہا دعا منگداں، اللہ حیا ݙیوے۔ باقی کوئی ریاست ہووے یا قوم ہووے، او اتنی ڳئی گزری وی نہ ہووے کہ 50، 50 سال کنے مسلسل ہر سال لوگیں کوں تباہی آوے تے اوندا کوئی توڑ نہ ڳولیا ونڄ سڳیجے۔ شاید ہیں واسطے نہیں ڳولیندا کہ کجھ ملدی ہے امداد دی صورت ہے، اونکوں ونڈیندوں، ولا اوندے وچوں اپݨا حصہ کڈھیندوں۔ ہیں واسطے آندا رہ ونڄے سیلاب تاں کوئی مسئلہ کائنی۔ ٻہوں سارے غریب لوگیں دے گھریں دیاں خستہ چھتاں ڈھہہ پن، دیواراں ڈھہہ پن، بے پردہ تھئے ٻیٹھن شودے۔ ولا بٹھا ہووے یا ݙیہاڑی دار مزدور ہوون، کوئی کم کائنی۔ جیلے کنٹینیوسلی بارش تھیندی کھڑی ہے، کون کم کرویندے؟ کم سٹاپ تھی ڳئے۔ ٻہوں سارے ایجھے بندے ہوندن جیڑھے سویرے سویرے پکھی پرندے آلی کار اٹھی کرہیں تے رزق دی ڳول وچ ویندن، کما آندن، شام کوں چولہا چلدے۔ ہݨ انہیں لوگیں دا پتہ نہیں کیا بݨسی۔ فی الحال موسم دی صورتحال اے ہے کہ کجھ دھپ نکلی کھڑی ہے، بادل ویلے ویلے ودھن تھئے، کالے کالے ہی ودھن تھئے، اے کوئی پتہ کائنی کیڑھے ویلے ولا کٹھا تھی کرہیں وسݨ پئے ونڄن۔ سیکنڈ ٹائم ویسے بارش دی پیش گوئی ہے سہی، فی الحال ماحول کنے نہیں لڳدا کہ کوئی بارش آوے، لیکن اللہ دے اڳوں کوئی دیر کائنی، او لحظے دے وچ سارا سسٹم بݨا سڳدے۔ موسم دی اے پوزیشن ہے کہ ولا حبس کر ݙتی اس، ہوا بند تھی ڳئی ہے، ہݨ کجھ تھوڑی تھوڑی چلدی کھڑی ہے۔ ہوا ہووے پئی تاں مری والا موسم ہے، نہ ہووے تاں پچھے ولا اوہو جیڑھا ساݙیاں دھاڑیں کڈھوائی پیا، اوہو دا اوہو موسم ہے۔ بجلی آلے کوں اللہ حیا ݙیوے، اوہی بجلی کوں بݨاون تے چلاون، نہ مساجد وچ پاݨی ہے، نہ گھریں دے وچ پاݨی ہے۔ پتہ کائنی انہیں دا اے سٹرکچر کݙاں ٹھیک تھیسی کہ چلو چھوٹی موٹی بارش ہووے، ہک ادھ ݙیہاڑے دی بارش ہووے، ہوں کوں تے اے سسٹم جیڑھا ہے چلا سڳے، لیکن اے سسٹم پہلے ہی کولیپس کر ویندے۔ بارش دے آوݨ کنوں پہلے ہی اینکوں بند کر ݙتا وے، کیونکہ او اپݨے کھمبیں کوں صحیح ہن، او اپݨے لائنیں کوں صحیح ہن، او سب شے کوں صحیح ہن، بھلی مزید نقصان نہ تھیوے، او پہلے سوئچ بند کر کھڑاؤ، نہ بجلی ہوسی تے نہ کوئی رولا پوسی۔ ولا انہیں کوں فون جو کرو، دھڑلے دے نال ڈھیٹھ بݨ کرائیں آہدن، یار تہاکوں پتہ کائنی بارش وسدی کھڑی ہے، اساں ہݨ کتھاں ونڄوں، کیویں ونڄ ݙیکھوں، ونڄ بݨاؤں۔ ٹھیک ہے بھائی۔ ہݨ آکھݨ دا مقصد اے ہے کہ بارش ویسے تے اللہ دی رحمت ہے۔ کوئی وی چیز ہووے، کہیں وی چیز دی تھوڑی جہی زیادتی تھی ونڄے تاں او زحمت بݨ ویندی ہے۔ تہاݙے زندہ رہݨ دے واسطے کھانا ضروری ہے نا۔ کھانا تساں زیادہ چا کھاؤ، تہاݙی طبیعت خراب تھی ویسی۔ ایویں مینہ ہے، بارش ہے۔ بہرحال اوں قدیر ذات کوں بہتر پتہ ہے کہ کیا کرݨے، کتنا کرݨے۔ او اساݙی برداشت جتنا ساکوں تکلیف ݙیسی، انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ ساݙے نال ڈھیر پیار کریندے۔ بادل ہݨ وی گرجدے پن، کہیں ویلے وی آ سڳدن۔ جیڑھا حال احوال ہوسی، کل ولا ونڈیسوں۔ میں دعا منگداں کہ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو، تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔